محمد عباس صاحب کوں اور مخدوم زادہ پیر سید غلام مجتبیٰ گیلانی، احمد مجتبیٰ گیلانی صاحب، جیڑھا کہ سید معین الدین شاہ صاحب گیلانی دی دستار بندی کرویسن۔ انشاءاللہ اوں دستار بندی دے بعد ہک ٻئی دستار وی ہوسی، جیڑھی کہ آپ دے چاچا جی اور پیر سید معین الدین شاہ صاحب کرویسن، انہاں دے چھوٹے لخت جگر دی، جیڑھی کہ انہاں کوں دربار شریف دی ذمہ داری سونپی ویسی۔ درود شریف پڑھ کے انشاءاللہ۔ تمام دوست درود شریف پڑھو۔ ہک سید زادے دی دستار بندی کروائی ویندی پئی ہے اور ہک سید زادے دی دستار بندی ہک سید زادہ ہی کرویندا پئے۔ تمام دوست درود پاک پڑھو۔ اللہم صل۔ ہݨ انشاءاللہ ایندے بعد اڳلی دستار بندی جیڑھی ہے، پیر سید غلام گیلانی صاحب اور پیر جناب سید معین الدین شاہ گیلانی صاحب اپݨے چھوٹے بھائی اور بھتیجے دی دستار بندی کرویسن، جیڑھی کہ وݙے سئیاں دے حکم دے مطابق اے انہاں کوں دربار شریف دی ذمہ داری سونپی ویندی پئی ہے۔ اے دربار شریف دی ذمہ واری ہے۔ اے بہت بڑی ڳالھ ہے کہ آپ نے حکم فرمایا ہے کہ بعد دے وچ دربار شریف دے معاملات پیر سید فخر الدین شاہ گیلانی صاحب چلیسن۔ انشاءاللہ آپ نے دربار شریف دے سارے معاملات پیر سید فخر الدین گیلانی صاحب کوں سونپن، تاں یقیناً کہ انہاں دی دستار بندی وی کرائی ویسی۔ معین سئیں نال تھیوو ذرا، آپ تشریف گھن آؤ۔ جناب حضور قبلہ پیر سید سہیل عزیز شاہ صاحب، اے سئیاں دا حکم ہے کہ چھوٹے دی سرپرستی وی کریسو، انہاں دے سر تے ہتھ وی رکھیسو اور انہاں دی دستار وی کرویسو۔ آپ کرم فرماؤ، آپ اڳاں تشریف گھن آؤ۔ تمام مریدین، محبت کرݨ والے، دربار شریف نال عقیدت رکھݨ والے اور آپ دے جیڑھے وی غلام ہن، او توجہ فرویسن۔ انشاءاللہ اے رابطہ ہمیشہ رہسی اور اے ہݨ پیر سید فخر الدین شاہ گیلانی صاحب دے نال اپݨے محبت رکھیسن، اپݨا پیار رکھیسن، اپݨا تعلق جوڑی رکھسن۔ انشاءاللہ عز و جل۔ سئیں معین الدین سئیں، آپ تشریف گھن آؤ۔ سبحان اللہ۔ اے وی بڑی سعادت اور بڑی ڳالھ ہوندی ہے، اتفاق ہے بھراواں دا کہ اپݨے وݙے بھائی نے چھوٹے بھائی کوں دربار دی ذمہ داری سونپی ہے اور چاچا جی نے وی شفقت والا ہتھ رکھے۔ جناب سید معین الدین شاہ۔ السلام علیکم۔ وسیب والیو، میرے بابا حضور دنیا توں رخصت تھی ڳئے۔ میکوں انہاں دی وصیت ہے کہ اپݨے بھرا کوں پڳ پواویں، اوندی پشت پچھوں راہویں۔ بھجن سید خورشید شاہ صاحب گیلانی آپ جمعہ المبارک پڑھیسن۔ ایں آستانہ اولیاء کوں اڳوں تک چلیسن۔ اور دعا فرماؤ کہ آستانہ ایویں ہی، سادات دا گھرانہ ایویں ہی چلدا رہ ونڄے۔ ہر جیڑھے ویلے پیر سئیں ہوݨی تہاݙے کول تشریف گھن آندے، لنگر خانے تساں جو امداد کریندے ہاوے، جیویں تہاݙی محبت ہئی، جیویں تہاݙی شفقت ہئی، اللہ تبارک و تعالیٰ ایویں ہی ساݙے نال جڑی رہوے۔ ٻیا سب کوں بابا حضور دے طرفوں میری جیڑھی ڈیوٹی ہئی، میں اپݨے بھائی صاحب ہوݨی کوں سونپی ہے۔ انہاں نال تہاݙا ساتھ ضروری ہے۔ تہاݙا ساتھ ضروری ہے، میرا ساتھ نہیں، تہاݙا ساتھ۔ بابا حضور دی ایہا خواہش ہے کہ انہاں دے پشت پچھوں تساں رہوائے، انہاں کوں اڳوں کرائے۔ میں انہاں دا فرمان پورا کیتے، باقی تہاݙی ایسی ڈیوٹی وی نال کہ تساں انہاں نال کوآپریٹ کرݨے۔ جزاک اللہ۔